قاچاق با معاملات برآوردن موادهای نشادار از کردار و عمل جنایتکارانه به حیات انسانها و جامعه خوفناک به حساب رفته آدمان را به پیامد ناگوار روبرو می‌سازد که آن باعث فاجعه خانوادگی و نوبسامانی‌های روزگار می‌گردد. در برابر پیش بردن مبارزه علیه این ظهورات نامطلوب که از جانب کارمندان مقامات کارهای داخلی بر راه مانده شده است، گروه‌های جنایت‌پیشه بهر به دست آوردن مبلغ کلان و مفت راه اصول‌های نوی به خود خاص را کشف می‌سازند. افراد نشه‌جلو با پهن نمودن این مواد زهرآگین چندین نفر را از حیات محروم ساخته و چندین نفر دیگر را پس پنجره می‌نمایند. در نتیجه دوی نامدانی چاره‌بینی‌های اپراتیوی جستجوی از جانب کارمندان ریاست مبارزه بر ضد جنایت‌های متشکل وزارت کارهای داخلی شکریشاев خدمتشو جورابوویچ سال تولدش 1972 زاده و اقامت کننده ناحیه روشن ولایت مختار کوهستانی بدخشان مدت چند سال این جانب به انتقال و غیرقانونی نگاه داشتن مواد نشادار مشغول شده سرچشمه درآمد خویش را از این بار مرگاور میدید. همزمان راهبری یک گروه متشکل نشه‌جلو را به عهده گرفته این نفران نشه‌جلو را با این بار سیاه تامین می‌کرده است. اعضایان گروه نشه‌جلو شکرالله خدمتشو اینهایند: زینتوف محمد مسلم سال تولدش 1985، عریپوف اکبر سال تولدش 1966، حیدرов عزت‌الله سال تولدش 1988 ساکنان شهر دوشنبه، راوپوف صاحب سال تولدش 1983، صادقوف رحمان سال تولدش 1976 و برویف غلام سال تولدش 1983 ساکنان شهر وحدت میباشند. یادآور میشویم که راهبر گروه متشکل نشه‌جلو شکریشاев خدمتشو واسطه نشادار با واسطه автомашина شخصیش تمغه دولان رقم قید دولتیش 526501 از ولایت مختار کوهستانی بدخشان به شهر دوشنبه انتقال داده به نفران نامبرده برای به معاملات برآوردن میسپاریده است. 2013 من در فیرمای بونوس راننده автомашина دولان رقم دولتیش 5265 R01 میباشد. از سال 2013 برای عریف اکبر 50 گرامی 100 گرامی اشیش می‌آوردم پولش میداد برای خودش. آخرین август 2020 اشراند افغانستان سرکار خواهش کردم 6 کیلو بر بیارمانده. اما به 6 کیلو 3 کیلو اشیش 3 کیلو شافیون بود. 21000 به افغان باید میدارم. من با تمام ساکنان ولایت مختار کوهستان بدخشان مراجعه کرده خواهش میکنم که با داد گرفت واسطه‌های نشادار دست نزنید. دیگر جنایت ها صادر نکنید که عاقبت جنایت این است. من با این جنایت هم 4 فرزند و همسر بیمارم را به سر پناه مانده و نمیدانم عاقبت اونا چی میشه. در نتیجه دوی نامدانی چاره‌بینی‌های اپراتیوی جستجوی روز 3 اکتبر سال روان شهروند زینتوف محمد مسلم در کوچه دوستی خلق پایتخت بازداشت گردید که هنگام کوفتگو از نامبرده در دو بسته پلی‌اتیلنی یک مقدار واسطه نشادار حشیش دریافت و مصادره کرده شد. اینچنین باز از منزل استقامتی دستگیر شده از مخفیگاه مخصوص 6 عدد بسته‌های پلی‌اتیلنی واسطه‌های نشادار حشیش و افیون که همگی 4 کیلوگرم را تشکیل میداد دریافت و مصادره کرده شد. همزمان تفتیشات پیشکی معلوم نمود که زینتوف محمد مسلم هر 1 کیلوگرم واسطه نشادار را بر عوض 15000 سومانی از همسلک خود عریپوف اکبر برای منبعد به فروش برآوردن خریداری کرده میخواست هر 1 کیلوگرم آن را به مبلغ 27000 سومانی به معاملات برآورد. خرید 1 سال میشود که از عریپوف اکبر با عوض 50 سومان 100 سومان واسطه نشادار گشیش برای استعمال میگرفتم. ماه سپتامبر سال 2020 مرا اکبر عریف فیروز کرد به خانه‌اش گفت که راهبر گروه خدمتشو ساکن ولایت مختار کوهستانی بدخشان راننده автомашина دولان و دوشنبه مواد مخدر نشادار مقدار زیاد وارد می‌کند. خریدار پیدا کن و ارزش 1 کیلوگرم آن را 30000 سومانی نرخنامه کرد. 2 یا 3 اکتبر سال 2020 من خریدار گفتم یافتم 1 کیلو نشه را نرخنامه کردیم 30000 گفت ارزان که 27000 گفتم. در وقتی همین خرید فروش کردم 1 کیلو از من کارمندان میلیس قپیدن و با گناه اخراج شدم. گفتم که 3 کیلو دیگه در خانه دارم.
дар идомаи амалиёт дастгиршуда Арипов Акбар нишондод дод ки ҳафтаи қабл 1 килограмм воситаи нашадори афюнро ба воситаи Шаҳрванд Ҳайдаров Иззатулло барои ба муомилот баровардан ба ҳамаслаки дигарашон Раупов соҳиб бар ивази 14 000 сомонӣ фурӯхтааст. соли 2013 хизмат ай вилояти Бадахшон ай райони Рӯшон орда гирифтем, мошиниш додем, мошини дулан ва қадимо ҳамкорӣ кард чанд сол. ба ман хизмата гуфтам ту ҳанӯз Бадахшон рафта омадасти, ман гашиш истеъмол мекунам, ту мана дастгирӣ кун. ҳамин сума додемча кам кам 50 гирам меовард медод барои кашидани худам. моҳи август соли 2020 хизмат гуфти афғонҳо гуфтестан я 5-6 кило бор дорем, ҳамин гузаронда метавонӣ нишон меда. хай мо гуфтем гир биёр, ҳамин чиза гирифт овард моҳи сентябр. аз хона гирифт бурдум, хонашда мондум муслима хонаш 15 000 сом ҳар як килош. соҳибда телефон кардам ки домод монда ки ба ивази ҳамин ба афюн 14 000 сомон додак. тахминан 25 сентябри соли 2020 Арипов Акбар ба ман занг зада гуфт ки 1 килограмм маводи афён дорам, арзишаш 15 000 сомонӣ мебошад. ман Арипов Акбарро гуфтам ки ман худам бо 4 000 сомонӣ монда хони Арипов Акбар рафта пулро додем. ҳангоми дастгир намудани шаҳрвандон Содиқов Раҳмон ва Буриев Ғулом аз онҳо низ як миқдор воситаи нашадор дарёфту мусодира карда шуд. дар маҷмӯъ аз ин гурӯҳи нашаҷалоб 6 килограмм воситаҳои нашадори афюну ҳашиш дарёфту мусодира гардид. хушбахтона бори каҷ ба манзил нарасид ва ҳадафи ҷиноии ин шахсони ба ҷамъият хавфнок барбод рафт. айни ҳол роҳбари гурӯҳи нашаҷалоб ва аъзоёни ӯ дар ҳабси пешакӣ қарор дошта нисбаташон парвандаи ҷиноятӣ оғоз гардидаву тафтишоти пешакӣ идома дорад. сабаби ба ҳамин ҳолат дучор шудани ман Арипов Акбар ва хизматчи